L'écran LCD, s'il vous plaît. Écran LCD, bien sûr. Écran LCD. Maintenant, d'accord, bien sûr, une alimentation. Alimentation du coupage. Alimentation du coupage. On fait carte. Carte signale. Carte signale. On va dire l'écran LCD. Maintenant, alimentation et du coupage. Ouais, d'accord, carte signale. Alors, bien sûr, l'alimentation du coupage, elle est comme figé le prix, 220 €. 220 €. À 220 €, elle est alimentée avec la carte signale. Un niveau 5 €. Alimentaire 1 à 5 €. Et là, mais qu'elle alimente 5 € sur la carte signale, bien sûr, il y a un petit microcontrôleur. Microcontrôleur. Bien sûr, le microcontrôleur, vous allez régler l'écran. Alors, le microcontrôleur, l'utilisateur, il est en lumière. Maintenant, l'écran dit touche. La touche, elle est comme ça. Elle est comme power. La touche power. Alors, la touche power. La touche power. Connecté à la pin, pin digital de l'écran. Bien sûr, il y a quelque chose qui a une tension de 3,3 V. 3,3 V, on a la masse. Je vais appuyer la touche de 3 V, 3,3 V, le microcontrôleur qui a fait l'écran. Il y a le microcontrôleur qui fait un programme. Il fait un programme qui a déjà fait l'Arduino. Bien sûr, il a voulu que celle-là, elle est entrée, configurée pour le setup entrée, ou les autres qui sont sorties. Alors, on a les sorties, les deux, bien sûr, on a dit qu'il y a des marges. Éclairage. Et donc, il va se faire un don. J'ai pour l'éclairage. Alors, on a les marges. Sort. Éclairage. Bien sûr, il y a des autres touches, par exemple, il y a le menu. Il a de la touche, exécuter l'image, l'image, l'éclairage. Et il a le menu, exécuter le menu. Chaque touche qu'on a là, chaque touche, il y a 4000 fils des étapes personnelles. وراك على اللونغاج ديالهم كيهضروا تقريبا بالفولتاج بالفولتاج فاش كتعطيك كتصافر يعني هاد لي توش كلهم كيلقى فيهم 3.3 V. ملي كتولي 0 V ملي كتولي 0 V فهاد لابين هادي كيقول لي باغ اكزومبل لابين 2 الى كليك على لابين 2 اوتوماتيكمون خرج ليه الموني الموني خصو اباغيت يعني ولي يبان في لي ماج. وراك على الباور بروميير فوا allumer l'image ou l'éclairage. Deuxième fois, éteint. Yani, vous savez, yani, il y a une fête qui touche à deux, mais elle est quand même là. Microcontrôleur. Microcontrôleur. Vous savez, quelqu'un fait l'Arduino de toi. Oui, de toi. C'est le programme qui a fait. Le programme qui a fait. Moi, ça n'est pas. Oui, il dit. Moi, le programme, il y a une séquence qui fait un programme. Vous savez. Alors, on a l'alimentation anti-coupage, bien sûr. L'alimentation anti-coupage, qui a délivré 5 volts, ou qui a délivré une autre tension. Les IA 12 V à 24 V. Alors, on a la Microcontrôleur. وراكسي راه غتعطيك 0 ما وراكسيش راه غتعطيك 5 فولت يعني نيميريك يعني 0 1 بينير بينير خصنا نخدمو بلي لي بون لي بين ديجيتال ديجيتال بين ديجيتال. الوغ هنا لاليمونطاسيون كديليفري 5 فولت اللي كتاليمونت بها هاد لاكار اوتوماتيك وكاينه 12 فولت اللي كتخدم بها لاكار اللي كتاليمونتي لي لامب نيون كنسموها كارت
كونفنتر ولا كارت الومنيوم هذيك كتاليمونطا من 12 فولت ا 24 فولت سا ديبون ديمونسيو ديال ليكرون باغ اكزومبل ليكرون 32 ماشي بحال ليكرون 15 ماشي بحال ليكرون 17 ماشي بحال يعني هاد لاتونسيون كتفاري من 12 ا 24 فولت يعني هذا ان بتي برانسيب ان بتي برانسيب ديال ديال ليكرون يعني فيه الميكرو كونترولور هو اللي كيجري لي هادشي باش الا حلينا غنلقاو ايكرون غنلقاو لاليمونطاسيون دي كوباج وغنلقاو واحد لاكارت هنا اللي كتاليمي قلنا الدور ديال اش كدير هادي كتاليمي لي لي لونف اليمون ها نيون اليم اليم لي لي لونف لي لونف نيون صافي هاد لاكارت هادي هكا يعني هنا كاينه وحده جوج ثلاثه ديال لي كارت اللي غنلقاو في الاكرون ال سي دي بالنسبه للاكرون ليد ما عندناش دوك لي لونف نيون عندنا دي ليد يعني عندي غير دو كارت لي هما اليمونطاسيون كارت سينيال يعني باغ اكزومبل تلفازه ال سي دي وتلفازه ليد الا حليت ال سي دي غنلقى ثلاثه ديال لي كارت الا حليت تلفازه ليد غنلقى غير دو دو كارت كاينين غير دو كارت بالنسبه للبوان ميزير السي ديما كنخدمو بالمون بلوس تنسي توجور باش نعرفو لا يمطاسو جيرو لا كارت مثلا لا في الشوط درو ولا لي حنا غادي نهضر دابا هنا عطيتها واحد بشي تغيزيمي على على ليكرون اشنو فيه في كارت داليمونطاسيون اللي عندها لا سورس ديال 200 ديال السيكتور وعندنا لا كارت سينيال هي اللي فيها اللي فيها الميكرو كونترول وعندها علاقه مع لي توش وعندها علاقه مع لي زونطري شنو لي زونطري اخرين اللي كاين باغ اكزومبل هاد ليكرون عندنا الفي جي الفي جي ولا الدي في يعني السينيال اللي غيدخل باش يعطيني ليماج انا غنمشي تريزي على ناش كتكون ليكرون الوغ دابا اش غادي نديرو بيان سور خصنا نحلو لي زيكرون نشوفو هاد ليكا وناخدو وي تيلي لي شنو هي التلفازه هادي اللي عند الكعبو لا هاديك راه تي ار سي هادي تي ار سي تي ار سي هما لي زونسيان ومن بعد تي ار سي جات ال سي دي من بعد ال سي دي جات ليد كيقول لها الزازوار هذيك شنو فيها الداخل فيها لي ديلات بحال اللي كاينين في التليفون هما اللي كيعطيو لي كليراج فهمتي زيكرون ليد اخر ما خرج دابا هذه دابا لا فورم ديالها غليظه شويه فهمتي يعني هذه ال سي دي هذه ال سي دي اما لا كانت زيزواره ليد هذه دابا ال سي دي قاعد اللي شويه ال سي دي يعني ال سي دي لو وركتي لها لك قال لي كيف تال ليد تال ليد الا وركتي لي كي تا هي وي تا هي فهاد لي كي صافي يلا حاولوا دابا تحلوا لي هاد لي زيكرون الله يرضي عليكم وقف هذا كيما